ادا یار، سگھڑ قربان جلباݨی ہے، سلیمان جا ہتھ آن اڄ ٻنہن جا اساں جا قربان میں ڳجھارت قربان پڑھوں۔ آلا شعر ماندا ہے استاد سلیمان جلباݨی، ڳجھارت چوے تھی تے نالا کیتئی۔ ہاں۔ نالا کیتئی راڳ دا، نہ کیتئی میݙے نالے دا۔ نالا کیتئی۔ راڳ دا، نہ کیتئی میݙے نالے دا۔ نہ کیتئی۔ راڳ دا، راڳ دا۔ راڳ، راڳ۔ راڳ دا۔ ہاں، راڳ دا کیتئی میݙے نالے دا۔ راڳ دا کیتئی میݙے نالے دا۔ کورس۔ میݙے ماہی دا۔ بچے۔ نالا ماہی۔ کورس نہ کیتئی میݙے ماہی دا۔ بچے۔ ہاں، ماہی دا۔ نالا نہ کیتئی۔ نالا کیتئی۔ راڳ دا نہ کیتئی میݙے نالے دا، شعر بند ہوت۔ راڳ دا خیال پڑوال۔ مرے۔ ہاں، ادھر کریس۔ نالا کیتئی راڳ دا، نہ کیتئی میݙے نالے دا۔ سائیں سر ہویو ہیر راجھن۔ جی ابا۔ سائیں نالو آہے دھیرݨ۔ جی جی۔ سائیں راڳ جو آہے خیال۔ جی جی۔ نالو آہے عزت۔ هاڻي سائين هير سان ماء جو ڳالهائڻ آ. جڏهن راجن بادشاهه آيو آ، هن کي نڪاح ۾ قبول ڪري پئي، کهڙي کي نڪاح ۾ قبول نٿي ڪري. جي جي. ماء ٿي چويس ته نالو ڪيتئي، نالا ڪيتئي راڳ دا، نه ڪيتئي ميڏي نالي دا، پر ائين نه. چويس ٿي ڌيرڻ ڪيتئي، خيال نه ڪيتئي ميڏي عزت دا. واہ استاد واہ، واہ استاد واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ۔